السلام علیکم جناب۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جناب۔ جناب نا ناں کیا ہے؟ جی، محمد علی ناں ہے۔ کتھا رہنے ہو جناب، کہار؟ جناب، رئیس آباد رہنے ہاں، مٹھا ارشد ہوراں گھرا نال بالکل ساڑا گھر جڑے۔ جی ٹھیک ہے۔ اچھا جناب، ایہہ گل بہو، جیہڑے واقعہ ہویا، کدوں ہویا؟ ایہہ واقعہ آئی تھنک 15 تاریخ سی، شام نا ٹائم، 6 نا ٹائم سی۔ 6 ٹائم سی۔ اچھا، گل بہو، جیہڑی مائی نی لگی ہے جیہڑی ایہہ، اکھاں جی۔ سوت پیا اتنا نہیں، ایہہ مائی نی بولی کنے آ؟ نہیں، نہیں، بولی نہیں سکنے۔ تے اتھا زخمی ہوئے کوئی، خالی اکھی لگی ہے؟ نہ، نہ، ایہہ پر کوئی ٹانکے لگے ہوئے نے، ست، اٹھ، نو۔ استغفر اللہ۔ اچھا، ایہہ گل بہو نے مائی نی عمر کتنی ہے؟ تقریباً 65 سال ہے۔ 65 سال ہے۔ اس طرح ہور کتھے لگی ہے مائی نی کی؟ اور انہاں نے بازو ترٹی گیا۔ بازو ترٹی گیا۔ اچھا، بازو بھی ٹوٹا خالی۔ جی۔ بڑا دکھ لگا۔ اچھا، ایہہ گل بہو جناب، تفصیلاً سو موقع پہ کہار سو؟ نہیں، نہیں، ساڑے چوں کوئی بھی نہیں سی کہار، مطلب کہ بوائز چوں کوئی بھی نہیں سی کہار۔ تے کیا واقعہ ہویا؟ اس دی وجہ کیا ہوئی لڑائی نی؟ واقعہ اساں کی بعد ہی پتہ چلا، لیکن کوئی آخنے سن کہ کوئی نکا لالا ماڑا، جی۔ اس نال کوئی زیادتی کیتی گئی ہے۔ جی۔ تے آئی تھنک انہاں کوئی انہاں کی کھلایا، پچھنے وغیرہ، مطلب کہ زیادتی ہوئی ہے یا وغیرہ۔ تے انہاں پھر اسے ٹائم نا انہاں پر حملہ کری چھوڑیا۔ تے ماریا کیا نا؟ ماریا انہاں پتہ نہیں، اٹاں پتھر سن، سروں پوڑی ماریا نے، پھوپھو سن ماڑے گھر، انہاں نا آپریشن ہویا، 15 دیہاڑے ہوئے سن۔ جی۔ تے انہاں کی بھی ماریا نے، لتاں شتاں پر بٹے شٹے لگے نے۔ پھر ماڑے امی سن، انہاں نے بھی بازو اتھوں کریک کری گئے۔ گھر اچھی اندر ماریا نے، لیڈیز کی ماریا نے۔ سو ایہہ گل بہو جناب کہ ایہہ جیہڑا واقعہ ہویا، سو تھانے درخواست دتی سی پہلے جے کہ بھئی ایہہ ساڑے بچے زیادتی کیتی ہے یا ہوئی ہے، جسے کسے نے پہلے درخواست دتی ہے یا او ڈائریکٹ آئی گئے تساں کہار؟ نہیں، او ڈائریکٹ آئی گئے نا، انہاں درخواست نہیں دتی، انہاں نے ابو کی کھلایا سی گل کرنے ماریا۔ اچھا۔ تے انہاں پھر انہاں پر حملہ کری چھوڑیا۔ اتھے موقع پر؟ انہاں موقع پر ہی کری چھوڑیا۔ گل اگے کوئی بھی نہیں کیتی۔ تے ایہہ کتنے ٹانکے لگے خالے نے سارے؟ تقریباً 10، 11 لگے ہوئے۔ 10، 11 لگے ہیں۔ جی۔ اس تو بعد جسلے سو پولیس آندی ہے، پولیس موقع تے آئی گئی سی؟ پولیس موقع پر ہی آئی گئی سی۔ پولیس تعاون ٹھیک کیتا سو نال؟ جی، الحمدللہ، تعاون ٹھیک کیتا۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، اگر وہ اس تو بعد جسلے پولیس کھڑیا سی، پھر سرکاری ہسپتال چکسواری گئے سو؟ جی ہاں، چکسواری تو کھڑے نے، پھر ایڈمٹ میرپور کیتا گیا۔ میرپور، تے میرپور کتنے رہے ہاں؟ میرپور رہے ہاں پنج دیہاڑے۔ تے بیجی نے ملو بولی سکنے یا نہیں بولی سکنے تھوڑا؟ جس ٹائم نے لگی ہوئی ہے، اس ٹائم تو بعد بولے شولے کوئی نہیں۔ اوہو، بڑا دکھ لگا۔ ہن سو کیا چاہنے جناب؟ میں چاہنا یہ ہے کہ الحمدللہ مزید سپورٹ بھی کیتی ہے نے ساڑی پولیس لیاں۔ تے اگے بھی مزید یہ ریکویسٹ ہے ماڑی کہ اگر ماڑی امی کی کچھ ہوئی گیا، جی۔ تے اس نے ذمہ دار اے نثار ہیں، جی۔ ٹھیک ہے، جنہاں ماریا ہوا ہے، ٹھیک ہے، انہیں نثار۔ کلے نثار نے ماریا، ہور بھی کتنے ماریا؟ اور انہاں نا ترے سن، ترے بھائی ہیں نا۔ تو انہاں خلاف درخواست ہوئی ہے؟ انہاں نے خلاف درخواست ہوئی۔ چلو، اللہ خیر کرسی، انشاءاللہ تساں انصاف لبسی۔ تے باقی ناظرین، میں ہور گزارش نال یہ کرنا چاہنا کہ اگر دوسری بھی پارٹی بھی اپنا موقف دیسی، میں انہاں نے بھی حاضر ہاں، کیونکہ ماڑا کم یہ ہے کہ ایک پارٹی اگر موقف دینی ہے، اگر دوئی اگر میکی سمجھنی ہے کہ بہتر ہاں میں اپنا موقف دینا چاہنی، تاں بھی حاضر ہاں، اگر کسی ہور دیسے تاں بھی موسٹ ویلکم، انہیں دینا چاہینا۔ تے باقی تساں ہور کیا چاہنے ہو، بیجی نی انصاف لبنا چاہینا؟ جی، یہ انصاف ہے کہ اساں یہ چاہنے ہیں کہ کیونکہ ساڑے کیا والدہ صاحب ہیں، تے اساں نے کہ اگر انہاں پر کوئی سو گھاٹی بادھی ہوئی گئی، تے اس نے ذمہ دار یہ بندے۔ ٹھیک۔ کیونکہ اساں 5 دن ہسپتال رکھے رکھے، اساں کی پتہ ہی تے نہیں میں لگا۔ بجھنے وچ ہے کوئی تساں نے خلاف بھی کوئی پرچے شرچے ہوئے، صحیح گل ہے؟ اساں نے انہاں لیڈیز پر ہوئے ہوئے پرچے۔ یار، ایک میکی افسوس نال گل بانا پیا، میں جسے بجھیا کہ تساں نی کوئی فیملی چوں انہاں کی 15، 16 دن ہوئے، آپریشن ہویا بڑا، انہاں نے بیبی ہویا، انہاں نے خلاف ہی پرچے ہوئی گئے۔ یہ تے غلط چیز ہے یار۔ بڑا دکھ لگنا بھائی۔ او بندہ ٹرنیاں مجبور ہے کہ او گیا ہے، اماں چیکاں سنیاں، تے اساں باہر گئے، اماں ہی لپڑیا بڑا اوکھا ہوئی کے۔ چلو ناظرین، مزید کوئی اپڈیٹ ہوئی دساں انشاءاللہ۔ تو مزید جناب کیا بانا چاہنے ہو؟ باقی بھائی جان، تساں نا تھینک یو۔ اساں تساں کی کال کیتی سی، تساں ٹائم دتا اساں کی، بہت تھینکس بھراؤ نی۔ نہ، نہ، کوئی مسئلہ نہیں جناب، ماڑی سی دعا ہے کہ اللہ تعالیٰ نے مائی نی صحت فرمائے۔ تے باقی سچی گل ہے، ہر پاسے نکے موٹے رولے لگے رہنے، لیکن سچی گل ہے کہ بیوے نے ہمیشہ 65 سال عمر بھائی کتنی ہوئی ہے، انہاں نال بہت زیادہ ظلم ہویا، انہیں لگی بو ہے۔ ہن ہفتہ ڈیڑھ ہفتہ ہوئی گیا تقریباً، ہن سوت تھوڑا لتھا۔ تے بیجی نے پھر اس دن بعد بولے سولے ملو کوئی؟ بولے چالے کوئی نہیں۔ تے کھانے پینے ملو کوئی نہیں، کھانے پینے تھوڑا؟ بس یہ نرم غذا، فروٹ کیک ہوئی گیا۔ اللہ پاک نے صحت دے۔ آمین۔ ناظرین ٹھیک ہے، اللہ حافظ۔ اگر کوئی ماڑے بولنے دسنے یا کوئی غلطی میں معذرت کرنا، تے آخری ساریاں یہ ریکویسٹ کرنا، انہیں مائی ماڑی دعا کراں، اللہ پاک نے صحت دے۔ تے باقی اگر دوئی پارٹی اپنا موقف دیسی انشاءاللہ میں انہاں نے بھی حاضر ہاں، کیونکہ میں ماڑا کم ہی ہے۔ تے باقی میں کہا پولیس بھی گزارش کرنا، ایس ایس پی صاحب بھی گزارش کرنا، ڈی آئی جی صاحب بھی گزارش کرنا، تساں میرٹ پر کاروائی کرو تے انہیں مائی نے انصاف دیو۔ ٹھیک ہے جناب، اللہ حافظ۔ تھینک یو۔ جزاک اللہ۔